بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ ریڈیو پاکستان تربت ءِ توار مراگش برمش ءِ شاہیتمیں گوشداروکاں، شما ہر جاہ و ہر کجا ات وش و وشدل و وژنام بات ئے، مجتی دراہ و سلامت بات ئے، دائما شات و گل و گنگلاں بات ئے، زند ءِ تہا ہچ وڑیں گم گریٹی مگندات ئے، گل و شادہانی جمبر شمئے سرا ساہیل و ساچان باتنت۔ آمین ثم آمین۔ مہداراں، مروچی شعبان المعظم ءِ 25، 1445 ہجری انت و مارچ ماہ ءِ 7 تاریخ انت، 2024 ءِ سال انت، روچ مروچی پنچ شنبے ءِ۔ اے دیوان ءِ پروگرام پروڈیوسر جلیل احمد بلوچ ءُ من شمئے کستر، شمئے بیلی، شمئے کستر پاتکا دی واحد و گوما نگران انجینئر نصرت اللہ بلوچ انت۔ مئے تکنیکی کمکار دیم پہ دیم نندوک و شیشگ ءَ ہما دیم خالد سہیل بلوچ انت۔ مزنیں شنکاری ءَ مئے توار ءَ دور در شمئے گوشانی ندر کنائینگ ءَ انت۔ اے ساہت و دمان ءَ میر بالاچ کہ تہنا ایوکا اودا ڈیوٹی ءِ سرا مامور انت و وتی ذمہ واریاں پیلہ و سرجم کنگ ءَ انت۔ امید انت کہ شما ہم اے ساہت ءَ نشتگ ئے ریڈیو ءِ چپ و چاگرد ءَ مارا دلگوش ئے، گڑا نگران انجینئر اودا ابرار حسین بلوچ انت۔ سرجمیں پروگرامانی نگرانی حمید شاکر بلوچ انت۔ جی، جہد کنیں کہ دیوان ءِ توکا گپ و تران بہ بیتیں، حال احوال بہ بیتیں، شمارا ہم ہوار بکنیں، پرچہ کہ بجلیانی لوڈ شیڈنگ ءِ سبب ءَ برے برے مئے دیوان انو کہ شما گندگ ءَ نوکیں ہمشی بندات بوتا، 3 بج و 20 منٹ بوتگاں، بلے بازیں اعتراضات اتکگاں مئے گوشداروکانی کہ تو سک باز گپ جنے و ما ریڈیو ءَ گپ ءِ گوشدارگ ءَ بور بیں و جہد کنیں کہ ما باز گپ مجنیں، ہما کہ شمئے پسند ایں، ہما کہ شمئے تب ایں، یا گیشاں چہ گیش شما سوت اش بکنے، گیشاں چہ گیش شما وتی کلوہ میسجاں اش بکنے، بلے کلوہ میسج کہ بیتیں یا فون بیتیں، ما آہانا گیشتر ترجیح دیاں۔ اے سبب بیت کہ برے برے نیتیں گڑا منا پروگرام کور کنگ لوٹیتیں۔ نوں ما کائیں چندے دانکانی نیمگا و شما ہم گوما جڑت کت کنے، 0852411779 ءِ سرا و دومی نمبر کلوہ ئیگ انت، ہما پیشے نمبر ءِ 03172446760 ءِ سرا۔ مڑدار، سوبمندی چی یے؟ ما سوبمندی کجام یارا سرپد بیں؟ چک وہدے کہ بالغ بیتیں، رودیتیں، مزن بیت، گڑا ہیال کنت کہ سوبمندی بازیں لیبوکانی یکجاہ کنگ نہ انت، بلکنا علم و زانت انت، علم و زانش ءِ پڑا دیما روگی انت۔ و پدا کہ ہردیں کہ آ مزن بیت، آروس کنت، سسا کنت، پگر کنت کہ شرتریں سوبمندی جوانیں جنین ءِ رسگ و گوں آئی ءَ آروس کنگ انت۔ آروس ءَ رند پدا پگر کنت کہ سوبمندی و شرتریں کار و بار ءَ چہ مردم شریں روزگار ءِ رسگ ءَ چہ سوبمند بیتیں۔ پدا ہردیں کہ ورنائی ءِ ایرہت بوگ ءَ رند پدا پکر و سما کنت، پکر و ہیال بدل بنتیں، پکر کنت کہ سوبمندی شریں اولاد و بہترین لوگ جاگہ و جوانیں سواری انت۔ وہدے کہ پیری ءِ ہما پیری کہ گور جنت، گڑا آئی ءِ سسا ءِ ردا سوبمندی چہ نادراہیاں رکگ و ہوش ءِ برجاہ دارگی انت۔ بلے گڈسرا کہ مرگ ءِ ہما پرشتہ کہ کیتیں ساہ ءِ کشگ ءَ، گڑا آ راستیں گپ ءَ ہمے پدر بیتیں کہ آ ہمے چیزاں زانت و دیما کیت آئی ءَ کہ دنیا ءِ واہش ءِ تہا بلکنا آئی ءِ تما سوبمندی نہ بوتگ انت، بلکنا مستریں ریپکاری و ردکاری بوتگ انت۔ اصلی و راستیں سوبمندی اللہ ءِ گوشتن نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ءِ کردار ءِ تہا بوتگ انت کہ ایشانی نیمگ ءَ دلگوش کنگ ءَ ہچبر مارا وہد نہ رسیت۔ جہد بکنیں کہ ما وتارا سوبین بکنیں۔ 2 منٹ ءَ ایوک ءَ گپ جتا، رویں پربندی ءِ نیمگ ءَ، پربند ءَ سرجمیں گوشدارن ءُ پدا کائیں شمئے ٹیلیفون ءَ شمئے میسجاں ہوار کنیں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ویو 981 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگ ءَ ہاں۔ مڑدار گوشداروکاں، ما ودار ہاں شمئے ٹیلیفونانی، ہردیں کہ شمئے ٹیلیفون کاہاں گڑا دیوان دیما جنزینگ بی، دیما برگ بیتیں۔ بلے اے ساعت و دمانا شمئے ہچ وڑیں کلوہ، ہچ وڑیں میسج منا نیتکگ و سر نہ بوتگاں۔ و آئی ءِ سبب نزاناں چی انت کہ مئے توار دور در روگا نہ انت، بلے توار مارا معلوم بوتگ کہ روگا انت۔ میر بالاچ کہ اودا مارا آپریٹ کنگا انت، مئے شنکاری ءَ آ وتی قیمتی وہدا وہد دیگا انت و آئی ءَ باز مرچی محنت و جفا کتا، بلکنا درستیں پلانٹ ءَ را ششتگ و صاف کتا، سلہ کتا، ایشی چی پد ہم نشتہ وتی ڈیوٹی ءِ سرا وتی ذمہ داریاں پیلہ و سرجم کنگا انت۔ چونکہ مرچی ما گپ جنگا اتاں کہ ما سوبمندی کجام یرا سرپد بیں؟ نوں سوبمندی گوشنت چی ءَ را، سوبمندی ءِ جند چی ہے؟ نوں ادا مئے بازیں جاگہ ءَ مئے بازیں سوبمندیں مردم ما گنداں چاگرد ءِ توکا کہ آہاں باز دیمروی کتا، آہاں سک باز دیما شتگاں، بلے ایشی چہ باوجود آہانی توکا یک وسوسے، یک ولولہ ءِ۔ ٹیلیفون ہم شر ایں، بلے آواز ہم روگا ایں، دور در بھی روگا ایں۔ خالد جان، تنا وہدا تک یک پربندے گوشداریں، پدا کائیں شمئے ٹیلیفون کہ کاہاں گڑا دیوانا ہوار کنگ باں، گیشیں گپ نہ جنیں، پرچے کہ شمئے لوٹ ءِ پدا ہرچی کہ شما لوٹے، ہما ڈول بیتیں کہ پروگرامانی جلوہ ناکی ءُ بہتری شمئے جندے دستا ایں، ہما ڈول کہ شما پروگراما لوٹے، ہما ڈول ما کنیں۔ کہ مرچی من دیریں منی لالے، بلے مردمین اے بلے یاد نندی نو من زہیرو۔ جی، یک ٹیلیفون اتکا، ٹیلیفون ءَ گیشتر ما ارزش دئیں، گیشتر ما اہمیت دئیں، پرچہ کہ مئے گوشداروک مئے واسطہ قابل عزت و قابل ستا انت۔ او آہانی ٹیلیفون کہ کاہاں گڑا دیوان ءِ بہر جوڑ کنگ باں۔ مرچی ما سوبمندی ءِ بارہ ءَ گپ جنگ ءَ ایں۔ در حقیقت سوبمندی چیا را گوشنت، اے بابت ءَ ما گپ و تران کنگ ءَ اتیں۔ او ٹیلیفون جڑتا اے ساعت و دمان ءَ عبدالرشید ڈنڈاری، وش اتکے۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام، جی خان۔ عبدالرشید ڈنڈاری چہ آپسر گل سر گوں تو ہم ترانا۔ جی، جی، عبدالرشید ڈنڈاری، مرچی ما گپ جنگ ءَ ایں سوبمندی، در حقیقت سوبمندی شما کجامی ءَ سرپد بے؟ ہمے کہ زر و مال مردم کرا مچ بہ بی، مردم وانگ و زانگ ءَ دیمروی بکن، بان و ماڑی جوڑ بکنت، ہمیشی ءَ سوبمندی گوشے یا کہ دگہ چیزا را سوبمندی شما گوشے؟ اے گڑا جان، چونکہ ما بزاناں نوں ما کہ سوچاں ما ہستیں سوبمندی گیشتری مال و دولت و دنیا ءَ را گوشاں، بلے منی جان تک خیال اش انت کہ مال دولت دنیا تو ہر چیزا ما کنے، یعنی اے تئی واسطہ ہچ ادا نہ با، اگاں تو اللہ ءِ راہ ءَ یک چیزے خرچ بکنے، آ تئی واسطہ اودا گودام بیت، ایر بی، اسٹور بی۔ جی۔ و مستریں کامیابی ہمارا گوشن کہ ہستیں آخرت ءِ واسطہ وتی تو سوچ آخرت ءِ واسطہ بکن۔ جی۔ گڑا تئی مستریں سوبمندی ہمارا گوشاں۔ ادا تو ہرچی کنے اے دنیا ءِ توکا یعنی ایشرا ہچ مقصد و فائدہ نہیں۔ تو ہرچی اگر بکنے ترا سکون نہ رسی۔ ادا ہرچی کنے اگر مال دولت اگر کم ترا بی تو گوشاں گیشتر بی ما، گیشتر بی، شنگا گیشتر بی ما۔ یعنی سکون ترا نیست، اگر ترا نہ بی تو ہم ترا آرام و چین نہ ایت، اگر ترا بی تو ہم ترا سکون نیست۔ اے چیز ءِ توکا مستریں کامیابی مردم ہما انت کہ مردم دیم ءِ واسطہ، وتی آخرت ءِ واسطہ بکن، گڑا آ مستریں سوبمندیں مردم ہمارا گوشگ بیت۔ جی، لک ہزار وار منتوار وتی قیمتی گپانی درشانگ ءِ، دیوان ءِ تہا بہر زورگ ءِ۔ من نیمگ ءَ پر مہریں سلام ہر کس کہ گوشدارگا انت، صالح وفا ءَ دگہ سنگت گوشدارگا، انور ایزو کہ درست انت من سر باتاں، خالد سہیل ءَ ہوار۔ جی، وعلیکم السلام۔ چہ مئے نیمگ ءَ چہ آہگ ءِ گوما جڑگ ءِ لک ہزار وار منتوار، دلگوش ءَ گوں سبزل سامی ءَ بکنے۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم 981 کلو ہرٹز ءِ ہواری ایف ایم بینڈ 90.30 ءِ سرا ما گوں شما تران کنگا ہاں۔ مڑدراں، بلوچ ءَ گوشتگ کہ آپ آبدار ءَ جاگہ کنت۔ بزاں آپ ءَ مزنیں بند و ڈگار جاگہ دات کنت۔ آپ ہر جاگہ ءَ جاگہ کت نہ کنت۔ نزور و کم توانیں مردم باید نہ انت کہ چہ وتی ہما زور و قوت ءَ گیشتریں زور بجنت یا کہ تماہ بکنت۔ بلوچ ءَ گوشتہ، آرگاں جاہے بن سنگاں چہ وت کم کنے۔ چہ گدیریں و پہکیں ماہیگاں سر منی ٹونٹ و بولہاں کپتگ۔ و زہریں کرگ آپ داتگ انت، بے موسما پاد اتکگ انت۔ بنگا ورے ایمن مبے کہ رند پہ تئی پاساں چرنت۔ نہ گہ گہتر، نہ کسر کن۔ رویں یک پربندے نیمگا، پدا کائیں گوں شما حال احوال کنیں۔ شمئے ٹیلیفون کہ کاہاں دیوان ءِ براہ جوڑ کنگ باں، شمئے کلوہ کہ کاہاں ہم دیوان ءِ تہا ہوار کنگ بنت۔ ریڈیو پاکستان تربت ءِ توار میڈیم ءِ 981 کلو ہرٹز ءِ سرا ما گوں شما تران کنگا ہاں۔ مہداراں، شمئے چندے موبائلی کلوہ ہم اتکگاں کہ بنداتی کلوہ منی دیما ایر انت، ندا کلانچی ءِ، او گوشگا انت کہ تو منی پلیں برات قدیر واحد، تئی دیوان باز وش انت و ماشاءاللہ و سلام، ٹو آل لوٹ عاصم بلوچ ءِ توارا۔ است بات ئے جی، جہد کنیں عاصم بلوچ ءِ یک پربندے تئی گوشانی ندر بکنیں۔ و ہمے دابا دیمتری کلو بانک بانی ئیگیں۔ سلام ءَ چہ پد مہروانیں لالا قدیر واحد گوشگیں کہ مدام وشیانی امبازاں بات ئے۔ من ہمائیں 3 بجا شروع کتگ، ریڈیو چالو کتگ، چالو کنگا ہوں، بلے ہچ نیستیں۔ ہمیش انت کہ 3 بج و 20 منٹا اتکگ۔ تو لہتیں انچیں کاراں انسان کوشش کنت، بختاور ہمائیں کہ سوبمندی بی، باز ناامید ہم بیتیں، وانگ و زانگی بی یا کہ دگہ بیفار کاری بی بیتیں۔ و لہتیں سوبمندی ہما انت کہ مدام وش و وشحال انت و آ بزاں وتی زند ءَ وش و وشحال انت و دومی مردماں ہم وشی ءِ تہا بارت۔ انسان جہد بکنت و من گوشاں کہ ہرچ نیمگا سوبین بیت۔ سلامت بات ئے۔ جی، ندا ناز تو لوٹ کتگا عاصم بلوچ ءِ توارا، جہد کنیں کہ اگر ٹیلیفونی چیزے کیتیں گڑا ہوار کنگ بیت، تئی پربند کاٹگ بیت، گڑا گوش داریں عاصم بلوچ ءِ اے جوانیں پربنداں۔ ریڈیو پاکستان تربت ءِ توار ءِ ساعت و دمان ءَ گوں ما ٹیلیفون جوڑتا۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ جی، کئے چہ کجا چہ جوڑتگے؟ من مریم چہ سنگین چہ گپا۔ جی، سنگینیں گوہار مریم، اولی گشتیں کہ تو مارا گوانک کتا، تو مارا ٹیلیفون کتا۔ مریم، تو وانگا ئے ماشاءاللہ؟ جی ہاں، بالکل ما وانگا۔ ہاں، کجا کلاس وانگا ئے منی گوہارک؟ ما ہپت وانگا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ بوان، برحال وانگ ہرچی پہ زانگے، زانگ پہ وانگے۔ ہردیں کہ مردم وانی گڑا مردم یقیناً دیمروی کا، سوبین بیتیں۔ و دنیاوی سوبینی یا دنیاوی کامیابی گڑا وانگ و زانگے پشتا ایں۔ اولی گشتیں تو مارا ٹیلیفون کتا، اولی رند کہ تو مارا گوش دارگا ئے منی نزاں۔ جی، بالکل، من ترا تئی پروگرام ءَ مئے ٹائم ءَ گوش داری۔ ہاں، بلے مرچی تو وہد کشتا منا ٹیلیفون کتا۔ چو پرچہ کنجوسی کتا منی گوہارکا؟ جی ہاں، بالکل، منی اولی وہد کہ من ترا ٹیلیفون کتا، تئی وشیں گپانا گوش داشتا۔ جی، لک ہزار وار منت وار، ساڑاہگے، دیوانا دوست دارا گوش دارگے، آہگے پدا مئے گوما ہمراہ داری کنگے۔ مرچی ما مریم گپ جنگا ایں کہ سوبمندی، سوبینی، ما در حقیقت چی ءَ را سرپد بیں؟ جی ہو، من ہمے سوچتا کہ سوبمندی، کامیابی ہما انسان ءِ توکا بیتیں کہ آ انسان دومی انسان ءَ مہر دنت۔ صحیح، اے ہوں یک سوبینی یے، اے ہوں جوانیں گپے، باز جوانیں گپے۔ او۔ جی، جی۔ کامیابی اور سوبمندی ہما انسان توکا چہ کیتیں کہ آ دنیا چہ دوست داری۔ جی۔ اور آ انسان ضرور کامیاب بی۔ آ انسان ضرور کامیاب بی، آ انسان ضرور دیمروی کاں۔ وہدے کہ مہر کہ نہ بیتیں گڑا یقیناً مردم پد مانی و مردم پشتا روتیں، مردم اڑاند ءِ آماچ بیتیں، شکار بیتیں۔ بہرحال باز وشی بوت کہ مریم تو اتکے وتی شہدیں شیرکنیں گپ و گالوار درشان اتاں من دیوان برمش ءِ توکا و مارا وشی ہم بیت کہ شمئے وڑیں کسانیں جنکوک کہ بلوچ راجمان ءِ باندات انت و بلوچ راجمان ءِ توکا آ جہد کنگا ہاں، وانگا ہاں، تو آ ہرچ وڑیں ایکٹیویٹیزانی توکا ہم حصہ زوراں۔ باز وشی بوت۔ جی ہاں، بالکل۔ جی، جی۔ اور ما ہمے سوچتا کہ مہر ہما چیزے کہ تو اگاں یک پلے دوست دارے، گڑا تو ڈائریکٹ آ پلا چنے بزاں اے تئی دوستی نہیں۔ جی، جی، بالکل، بالکل صحیح گوشے۔ اور تئی دوستی ہاں۔ جی۔ تئی دوستی ہمیش انت کہ تو آ پلا آپ دیئے۔ جی۔ آ پلا تو ہمودا کشے کہ اودا روچے روشنائی کیتی کہ آئی زرد پل و وشبو گلاب دنت۔ باز وش، باز جوان، باز زبردست، ماشاءاللہ، ماشاءاللہ بات۔ ماشاءاللہ کہ تئی گپ باز ڈولدار اتاں، منا سک باز دوست بوتاں کہ ماشاءاللہ نظری ملگی نا۔ شرک و پال شنا، سلامت باتے، است باتے، آہگی گوما جوڑگے۔ سلامت بات لالا جان۔ جی، وش و وش دل بات۔ مجتی دراہی و سلامتی پہ شما۔ بچا شرک و پالانی توکا ایشی کہ چم، اگاں چکی ءَ چم بوتا، گڑا آ چکے مچاچ جتک جتکا لچوک بوتگ انت۔ و اے پیما چکے مچاچ تشی تشی چتگ و آپاں کتگ و چار راہی سرا روزرد ءَ ریتکگ انت و دانکہ سے روچ ءَ ہی عمل کنگ بوتا۔ ٹیلیفون جوڑے تا ہواری کنیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام سر عبدالباقی جاپان، گوں تو ہمتران تعلیم چوک تربتا گوں ریڈیو تربتا گپ رپاں۔ جی، باز وشی بی عبدالباقی جاپان کہ مرچی منی کسانوکیں نوکیں گوہاروکے اتکگا، مریم کہ آئی دیوانا باز جوانیں، شہدیں، شیرکنیں، ڈولداریں، ما گوشاں کہ بے دروریں گپ اتاں جتنتے۔ جی ہو، تو گپ واجہ ایشیں کہ مئے کستریں گوہار بزاں یا دگہ مئے مکہیں ماس بزاں، جی۔ مئے آؤکیں پدریچ بہ بایدیں شریں شریں سوجاں مارا ہم سر اش بکنائیناں، پرچا کہ آہانی پنت و نصیحتاں چہ ما لہتے سکیں و مئے پنت و نصیحتاں چہ آ سکاں۔ جی بالکل، راست گوشے، ما یکے دومی ءَ گوں لازم ملزوم آں۔ ہردیں کہ مارا وتی قیمتی گپاں اشکنائیناں، آئی ءَ اے گپاں چہ بوت کت کن کہ یکے اصلاح بہ بی، یکے تصحیح بہ بی، یکے کوریجنڈم بہ بی، گڑا آئی ءِ زندمان تئی وامدار بیتیں و چریشی ءَ چہ اللہ رب العزت ءَ چہ تو چہ باز راضی بیتیں۔ ریڈیو تربت ہما پلیٹ فارم ایں کہ سر آئی ءَ مارا بازیں گہاراں گوں پجارو کتا، بازیں براتاں گوں پجارو کتا، بازیں مارا مات رستا، بازیں مارا برات رستا۔ جی۔ گوں سر ہمیں مطلب اش کہ مطلب ہمے پلیٹ فارم ءَ چہ مارا سک باز سر وشی اتکا۔ اور سر من تئی سرحال ءِ نیمگا کاں۔ جی۔ کامیابی، سوبمندی مردم ہما ٹیم ءَ بی کہ ہر چیز ءِ سرا بی سر مردم جہد و جہد بکن۔ آئی ءِ فائدہاں کہ مردم بزوری، جی۔ سر مردم کامیاب لازم بیت۔ لازم بیتے، لازم بیتے۔ باز سر آواز پیداک ایں؟ بالکل پیداک ایں۔ تئی آواز سلہی ءَ مارا سر بوگا نے۔ سر آواز پیداک ایں؟ جی، جی، بالکل، بالکل واجہ تئی آواز شر پیداک ایں مارا۔ تو بایدیں مردم ہرچ کارے کہ جیسا کہ زی سر ترا تو ٹیچرے ءِ کرا کہ ترا ہما لوگ ءِ کاماں کہ داں، جی۔ تو کائے لوگ ءِ کاماں شریں وڑیا کنے اور شریں وڑیا وتی کتاباں چارے، شریں وڑیا ہما درساں وتی یاد کنے، پدا کہ تو چکاسا کہ نندے سر لازم تو سوبمند تر بے۔ بالکل، لازم تو سوبین بے، لازم تو کامیاب بے۔ کامیابی و کامرانی اے نہ انت کہ وت بیت انت کٹا بکپی، بلکنا آئی واسطہ جہد و جفاکشی المی و اژدری ہے۔ باز جوان، باز وش، باز سرپدی رسے چہ شما گپا۔ بس سر مردم ہرچ کارا جہد و جہد بکن، ہرچ کارا مردم سر ہستیں آئی فائدہ ہم بزوری، اور ہرچ کارا سر مردم جہد و جہد بکن، لازم سر سوبین بیتے۔ بالکل، انشاءاللہ کہ سوبین بیتے۔ باز وشیں گپ اتاں، شما ہم درشان اتاں۔ سلامت باتے، من طرف چہ کل گوشداروکاں سلام۔ جی، تو ہم سلامت باتے، آہگے گوں ما جوڑگے گوں دلے جہلانکا منت واراں۔ انچو کہ ما گپ جنگا اتیں کہ شرک و پالانی توکا چم کنگ ہم یکے ہستیں۔ و دومی ایش کہ یکے را اگر چم بوتا گڑا مرچ و واد دم کتگاں خالد، مرچ و وادانا دم کتگ و آئی سرا ترینتگاں، پدا اشانا زرتگ و چارراہی سرا بن داتگ انت، یا کہ بلکنا ہمیشی سرا، اے چلے سرا یا آسانی تہا اشانا آسانی توکا کسیں جتگاں کہ آسانی توکا اشانا سوچگ بوتا۔ او اے وڑا ہم نظر خلاص بیتے۔ جی، السلام علیکم۔ کئے چہ کجا چہ جڑتگے؟ جی، وعلیکم السلام، من جنید شنکر گپاں۔ جی جنید جان، مرچی دیراں پد تئی ٹیلیفون لگتا، تئی جہد و جفا بچا مرچی چو رنگ آورت۔ جی بالکل سر، لال جان، ما ہر چوک تا پروگرام گوشداراں گوار کنی ہمراہی ہر چوک تا۔ جی، جی۔ بلے زی ما پیری کوشش کو، زی کوشش کو، من نمبر نہ لگے۔ جی۔ سر نیٹورک سک کمزور ہم، سک نزور۔ ہاں، ہاں، ہاں۔ جی ہاں، جی ہاں، بوت کت کن کہ کاردامیانی ایشوز ہستاں یا نیٹورکانی ایشوز ہستاں کہ ٹیلیفون نہ لگنتیں، پمیشکا مردم پشت کپیتیں۔ بگوش چے گوشگ لوٹے من دیوان تہا۔ جی لالا جان، باز وشیں سرحالے کتا کہ سر باز سوبمندی ہستیں کہ یکے وتا ہما کہ ہستیں کہ آئی کرا مال و دولت بی، پیسہ بی، آ گوشی من سوبمند اوں۔ بازیں مردم ایشیں کہ لالا جان غریب ءِ ہما پریشانیانی گوما، غریب ءِ ہما ہمدردی کن غریب ءِ گوما، گڑا ادا انسان سوبمند انت۔ پرچا یک غریبے ءِ دلا وش کنگا، یک پیریں ماتی ءِ یا پیریں پتی ءِ کہ ہستیں کہ دلا وش کنگا۔ جی۔ آپ جو سوبمند انت۔ جی۔ لالا جان، ایکو وتی ہما بنائینگا اور وتی مال و دولت ءِ سرا انسان سوبمند کدی نہ بیت۔ جی۔ پرچا کہ جی۔ جی، جی۔ ہلو؟ جی، جی، آواز پیداک انت، تئی آواز منا، آواز تئی منا سر بوگا انت۔ جی، لالا جان، ریڈیو ءِ کمو آواز شت۔ آہاں، ریڈیو آواز۔ بلکہ نیٹورک۔ جی، جی، ریڈیو آواز شتا انو؟ انو ریڈیو آواز نہ آگا۔ جی، ہو۔ آہاں، برل۔ جی، آواز نہیں آئے گا۔ جی، آواز نہ آگا، ریڈیو آواز میں شتا۔ برل، ما جہد کنیں کہ میں آواز شر بہ بیتیں، پدا بیتیں شمارا سر بہ بیتیں، بلے تئی آواز ریکارڈ جی، جی۔ جی لالا جان، اور مئے بانڈکیں گوہار رکیہ اور مریم بلوچ اور جی۔ شنکر پرے کتگ، آئی برتھ ڈے بارے سلام برسی۔ جی۔ لالا جان، آ بلکہ منی گوہار چک ءَ، ما مرچی آئی ءَ زور کو کہ آ ٹیلیفون بکن۔ بلے، بلے، تئی گوہار زتکا۔ اور منا ہم باز وشی بو کہ مئے کسانکیں گوہارکی کہ مارا فون کنت و ماشاءاللہ باز جوانیں ٹیلنٹ آئی، شریں گپ جت، باز جوانیں گپ جت، باز شریں وڑی ءَ گپ جت و مارا سک باز وشی بوت۔ جی لالا جان، انشاءاللہ ہمک روچ ما بیت کہ دومی گوار کنت، من گپ بہ فرمائی اور آہانی بریں دل ءِ گپ چیاں گوں پروگرام ءَ۔ جی ہاں، جی ہاں، صحیح گوشے، راست گوشے۔ آہی گوں ما جوڑگے لکھ ہزار وار منت وار کہ تو اتکے و مارا اے جی، لالا جان، آواز پیداک نو پدا۔ آواز دوار پیداک۔ لکھ ہزار وار منت وار۔ سوبمندی ءِ بارہ تو گپ جت، سوبمندی، ما کجام رنگ ءَ سوبمندی ءِ اصلی رنگ و دروشم ءَ گندیں؟ جی لالا جان، باز گشتیں کہ مردم اشیں کہ وتی ہما کہ ہما مال و دولت سرا کہ اشی منا شریں لوگے استیں، ما شریں نوکری یے سرا اوں، شریں گاڑی یے سوار اوں، اشی ما سوبمند اوں۔ بلے لالا جان، من دلاں سوبمندی ہمشی کہ یک غریبے گوں ہمدردی کن، غریبے ہما دردا بوت، گڑا غریب دل وش بیت، چتو گڑا آئی توکا من دلاں مستریں سوبمندی ہمائیں۔ مستریں سوبمندی ہمائیں۔ لکھ ہزار وار منت وار آہگے گوں ما جڑگے وہد و پاس وتی گڈی سیمسرا سر بوتگ۔ ایوکا 5 منٹ پش کپتگاں، گڑا ما رویں کلوہانی نیمگا۔ جی لالا جان، ماری لہتیں گپاں لالا جان، اے منظریں کلاں گوشدارگ کتگ، آئی ءَ گوشتگ گپ کم بجاں اور گانا زیادہ بلے۔ من دلاں من گوشگ لوٹیں کہ تئی گپانی توکا یک کامیابی مانے، پرچہ ما گوشداراں کہ یک روچے ما یک گپے بہ سمجھاں اور بہ پہماں، آئی دل ءِ توکا عمل بکناں، گڑا آ شرتریں۔ پرچہ من دلاں ہرچ وقت تو گیشتر گپ بجاں، ہما گپانی توکا باز وشی اور شیرکنی است۔ جی، لکھ ہزار وار منت وار۔ شمئے دلبڈیانی ما ہوں جہد کنیں کہ ما گیشاں چہ گیش گپ بجنیں، بلے بازیں اعتراضات بنتیں، پرچہ کہ ما دیواناں پہ درستانی واسطہ کناں۔ اگر گوشداروکے گوشاں آہانی تب، آہانی لوٹ سوت و پربندیں، ما جہد کنیں کہ گیشاں چہ گیش سوت و پربند ہم آہانی گوشاں ندر بکنیں، پرچہ کہ آ ہوں دلپروش مہ بنتیں۔ جی، سلامت بات۔ سلامت بات۔ آہگے گوں ما جوڑگے، جنید نور شاہی تمپی تئی گوں دل ءِ جہلانکا منت واراں۔ ہمے دابا مارا یات کنگا انت اے ساعت و دمانا کہ بنداتی کلوہ منی دیما ایر انت۔ علی جان تراتی زامرانی ئیگ انت، سلام دیگا انت کلیں گوشداروکانا، او آئی ءِ لکھ ہزار وار منت وار۔ اے ساعت و دمانا چہ پلیں کلانچا چہ جی گل کلانچی گوشیں کہ منی ہمراہ منی بانکیں گوہار زیبا رحیم ایں۔ و گڑا چہ منی نیمگا منی گوہارک زیبا رحیم ءَ را گپڑے سلام۔ و سلام گوشیں کہ منی واجہیں برات قدیر جان، چون ئے، وش ئے، جوڑ ئے، دائم تو وش و جوڑ سلامت بات ئے۔ و دیوان ڈولداریں گوں تئی وشیں آوازا۔ و مئے طرفا سلام سجہیں گوشداروکاں۔ ترا اگاں وہد رست یا ملت، عنایت توار ءَ سوتے پر بکن، دائم کندان بات۔ جی، لکھ ہزار وار منت وار۔ بانک بانی گوشیں کہ برات، تئی کرا اگاں وہد بوت گڑا شاکر طلب ءِ سوتے پر کن، ندر پہ فریال قدیر ءَ و تئی جند ءِ ناما۔ جی، جہد کنیں کہ تو منی چکے گوں منی ناما ندر کتا، مارا داتا لالچ، گڑا ما پٹ و پول کنیں، شاکر طلب ءَ چہ شادی کورا کاریں، وتی سسٹم ءِ توکا ایر کنیں، گڑا الہانے پرمائیں، سوتے پرمائیں، گڑا شمئے گوشاناں وشنود کنیں۔ سمیرہ ناز کلانچی گوشیں کہ سلام قدیر لالا، چون ئے تو؟ مدام شاد بات ئے، است بات ئے، پروگرام سک سک لاجواب ایں۔ ماشاءاللہ، گوں تئی گران قیمتی ایں گپ و آوازا، برات آواز پیداکیں، شوقیں، ماشاءاللہ۔ جی، لکھ ہزار وار منت وار سمیرہ راز۔ ناز، بلکنا۔ بہار علی بہار چہ جمک ءَ چہ گوشیں کہ سلام آدم بلوچ ءَ و سوتے راشد سبز ءِ توار ءَ، اماں منا مردے بدے۔ مردے بدے۔ بہرحال، کے گوشی، نزاناں تو بایدیں مردے مہرے آدم، بلے ہاو اے سوتاں۔ کہ انچو گوشاں۔ شما مسکین گوشیں کہ دعا انت ہمک گام ءَ سوبین بہ بات۔ آمین ثم آمین۔ سوبمندی دو تہر ءَ بنت، یکے ہما کہ زاگ درگسانی ءَ وانیت لائق بیت، پہ وت کار و روزگار ءَ شوہازیت یا کہ سرکار ءِ نوکر بیت، گڑا آ وتی سوبمندی ءِ واسطہ جہد و جپا کنت، جہد و جپا کنت و کیت یک روچے کہ آ بلکنا آزمان ءِ ناں، بلکنا زمین ءِ درپشناکیں استال الما بیت۔ وہد، دومی تہر ہما کہ باز مردم پہ دگری ءَ جہد و جپاہاں برباد کنگ ءِ جہد ءَ کنت انت دومیانی، گڑا بزاں کہ دزی یا کہ ڈونگی نشہ ءِ وڑیں سلگتیں عادتانی واہند بنت، گڑا آ دل ءَ جیڑنت کہ کد بہ بیت گڑا دومی مردم ءِ مال منی بہ بیتیں و من سوبمند بہ باں۔ بلے اے وڑیں مالاناں ہچ برکت مان نہ بیتیں۔ بلوچاں گوشتگ کہ دست سوریت گڑا دپ سوریتیں۔ دومی نیمگا اے گپ بیت کہ اگاں مردمے دگری ءِ مدد و کمک ءَ بکنت گڑا آئی ءِ محنتانی مز چہ واجہ ہدا ءِ درگاہ ءَ الم ءَ رسیت ایں، پرچا کہ واجہ ہدا وت بندہ ءِ وامدار نہ کنت، وتارا بندہ ءِ وامدار نہ کنت، ایشی ءِ مز ءَ امروز ءَ کجا نہ کجام طریقے ءَ آئی ءَ را رسیت ایں، نہ گڑا آ جہان ءَ الم ءَ آ دست گیپت انت۔ یک منٹے پش کپتا، سلام دیگ انت، وعلیکم السلام۔ 345 گڈی تئی نمبر انت، گڑا گوشداریں 2-3 سیکنڈ ءَ شاکر طلب ءَ، اللہ ءِ گنجیں رحمتانی باہوٹ بات ئے۔